ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، ۋەتەنداشلار، قەدىرلىك دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئىلىم ئىشقىدا يېلىنجاپ كۆيۈۋاتقان دوست، يارەن، بۇرادەرلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىغا خەيرلىك بولسۇن. چۈنكى ھازىر ئىستانبۇلدا ئەتىگەن سائەت 6گە 5 مىنۇت قالدى. 15 مىنۇت قاپتۇ. شۇ داۋاملاشتۇرۇۋاتقان بىرگە سىلەر بىلەن مۇشۇ مەۋھۇم دۇنيادا بولسىمۇ داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇشۇ دەرسىمىزنى، بۇ دەرسىمىزنى باشلىۋالساق، تۈنۈگۈن ناھايىتى دەرسنى ئاڭلىغان قېرىنداشلاردىن ناھايىتى ياخشى بىر تەكلىپ پىكىر كەلدى. شۇنىڭ ئۈچۈن ھەمدە دەرسنىڭكى مۇھىتىنى تېخىمۇ ياخشىلاش ئۈچۈن بىراز ئارقا تەرەپلىرىگە ئۆزۈڭلار كۆرسەڭلار ئىز دېگەن شېئىر، گۈللەرنى قويۇپ، ئۇنىڭدىن كېيىن سۇنىڭ شارقىراش ئاۋازلىرىنىمۇ بىراز ئېتىۋېتىپ، مۇشۇنداق بىر دەرس قىلىپ باقىلى دەپ شۇنىڭغا تىرىشتۇق. مۇشۇنى ھازىرلاش ئۈچۈن بىراز ۋاقىت كەتتى. شۇنداق بولسىمۇ، دەرسىمىزنىڭكى مەزمۇنىنى شۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن شۇ كىتابتىن بولىدۇ، قېرىنداشلار. شۇڭا دىققىتىمىزنى شۇ قۇرئانغا بەرسەك، ئىنشائاللا، قۇرئانمۇ ئۆزىدىن بىزگە نۇرغۇنلىغان نەرسىلەرنى بېرىدۇ. ئالدىنقى سائەت سۈرە قارىئەنى ئوقۇپ ئۆتكەنتۇق. ما سائەت فەلەق سۈرىسى دېگەن سۈرىنى ئوقۇپ ئۆتىدىكەنمىز. ئۈستىگە يېزىپ قويمىساممۇ بولىدىغۇ دەيمەن، ماقۇل ھالەتتە. چىرايلىق بىر ئارقا تەرەپتىكى مەنزىرىنى نېمە قىلمايدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان يېرىپ چىقارغۇچى مەنىسىنى بىلدۈرىدىغان فەلەق كەلىمىسى بىلەن ئاتالغان. ئى خىتاب قىلىنغۇچى، يوقلۇق قاراڭغۇلۇقنى يېرىپ، مەۋجۇتلۇق، يەنى يورۇقلۇققا چىقارغان سەھەرنىڭ رەببىگە سېغىنىمەن دېگىن. دېمەك، ھازىر بۇ شۇ سەھەردە تۇرۇۋاتىمىز. فەلەق ئىسمى بارلىق مەۋجۇدىيەت تەۋە بولغان يارىتىلىش ۋە بۇزۇلۇش قانۇنىيىتىدىن يارىتىلىش قانۇنىيىتىنى ئىما قىلغان بولۇپ، بۇ ئىنفىتارغا ئوخشاش بىر يېڭىدىن پەيدا بولۇشنى كۆرسەتمەيدۇ. ئەكسىچە، فەلەق فەجرگە ئوخشاش دەسلەپكى يارىتىلىشنى ئىپادىلەيدۇ. ئۇ يوقلۇق كېچىسىگە خاتىمە بەرگەن مەۋجۇتلۇق ئۇرۇقىنىڭ بىخ تارتىشىدۇر. ئۇ يوقلۇق كېچىسىگە خاتىمە بەرگەن مەۋجۇتلۇق ئۇرۇقىنىڭ بىخ تارتىشىدۇر. بارلىق مۇسھەپلاردا ۋە تەپسىرلەرنىڭ كۆپ قىسمىدا بۇ ئىسىم بىلەن ئاتالغان. رەسۇلۇللاھتىن نەقىل قىلىنغان بىر سەھىھ ھەدىستە بۇ سۈرە بىرىنچى ئايەت بىلەن ئاتالغان. بارلىق مۇسھەپلاردا سۈرە كۆپ قىسمى بۇ ئىسىم بىلەن ئاتالغان، ئەمما رەسۇلۇللاھ نەقىل قىلغان بىر سەھىھ ھەدىستە بۇ سۈرە بىرىنچى ئايەت بىلەن ئاتالغان. بۇ شۇ ئىسمىنىڭ قانداق ئاتىلىپ قالغانلىقى توغرىلىق مەزمۇنكەن. سۈرە مەككىدە نازىل بولۇپ، سۈرىدىكى تىل ئۇسلۇبى ۋە مەزمۇنلار بۇنى تەستىقلايدۇ. ئىبن ئابباستىن ئەبۇ سالىھ ئارقىلىق كەلگەن بىر ئايەتتە، بىر رىۋايەتتە، سۈرە مەدىنىدە نازىل بولغان دەپ كۆرسىتىلگەن. قۇرەيب يەنە ئوخشاش مەنبەدىن بۇنىڭ دەل ئەكسىچە بولغان بىر رىۋايەتنى نەقىل قىلىدۇ. ئىبن ئابباسنىڭ قۇلى ۋە تالىپى بولغان ئىكرىمە، ئاتا بىن ئەبى راھا ۋە ھەسەن ئەل بەسرى سۈرىنى مەككىدە نازىل بولغان دەيدۇ. مەدىنىدە بىر يەھۇدىينىڭ ئاللاھ رەسۇلىغا قارىتا سېھىر ئىشلەتمەكچى بولغانلىقى سەۋەبىدىن نازىل بولغانلىقى رىۋايەت قىلىنغان بولۇپ، بۇ رىۋايەت سۈرىنىڭ نازىل بولغان جايى ھەققىدىكى ناتوغرا چۈشەنچىنىڭ كېلىپ چىقىشىغا سەۋەب بولغان. ئەگەر چوقۇم بىر نازىل بولۇش سەۋەبى بار دەپ قارىساق، بۇ مۇشرىكلارنىڭ رەسۇلۇللاھ ئۈچۈن ئېيتقان، «سىلەر سېھىرلەنگەن ئادەمگىلا ئەگىشىۋاتىسىلەر» دېگەندەك تۆھمەتكە، يەنى ئىسرا 47-ئايەت، تۆھمەتكە ئوخشايدىغان بىر سەۋەب بار بولسا كېرەك. قۇرئان رەسۇلۇللاھقا قارىتىلغان بۇ خىل تۆھمەتلەرنى كەسكىنلىك بىلەن رەت قىلماقتا. ھەزرىتى ئوسمانغا نىسبەت قىلىنغان نۇزۇل تەرتىپىدە فىل ناس سۈرىسى ئارىسىغا تىزىلغان. ئىبن ئابباسقا نىسبەت قىلىنغان نۇزۇل تەرتىپىدە سۈرە مەدىنىدە نازىل بولغان سۈرىلەر قاتارىدا ئاخىرىدىن سانىغاندا ئىككىنچى سۈرە، يەنى 113-سۈرە قىلىپ تىزىلغان. بۇ تىزىلىشنىڭ يۇقىرىدا تىلغا ئېلىنغان رىۋايەتتىن باشقا ئىزاھاتى يوق. رەھمەت، خەلچۇ گۈلچېھرە يەڭگە، ئاللا رازى بولسۇن. نۇزۇل تەرتىپىدە سۈرە مەدىنىدە نازىل بولغان سۈرىلەر قاتارىدا ئاخىرىدىن سانىغاندا ئىككىنچى سۈرە، يەنى 113-سۈرە قىلىپ تىزىلغان. بۇ تىزىلىشنىڭ يۇقىرىدا تىلغا ئېلىنغان رىۋايەتتىن باشقا ئىزاھاتى يوق. ھەزرىتى ئوسمان تەرتىپىگە ئاساسلانغاندا، بۇ سۈرە رىسالەتنىڭ 3-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. بۇ مەزگىل سۈرىنىڭ مەزمۇنىغا ماس كېلىدۇ. جاھىلىيەت كېچىسىنى يېرىپ چىققان قۇرئان تاڭ سەھىرىدىن خۇش بېشارەتتىن خەۋەر بەرگەن بۇ سۈرىنى غەيىبتىن بىر خەۋەر دەپ قاراشقا بولىدۇ. مانا ناھايىتى مۇھىم گەپتىن بىرسى بار، مېنىڭ مۇ يەردە بەك چىرايلىق ئوخشىتىشكەن بۇ. بۇ مەزگىل دەيدۇ، سۈرىنىڭ مەزمۇنىغا ماس كېلىدۇ. رىسالەتنىڭ 3-يىلى. جاھىلىيەت كېچىسىنى يېرىپ چىققان قۇرئان تاڭ سەھىرىدىن خۇش بېشارەتتىن خەۋەر بەرگەن بۇ سۈرىنى غەيىبتىن بىر خەۋەر دەپ قاراشقا بولىدۇ. فەلەق سۈرىسى دەسلەپكى مەزگىلدە نازىل بولغان باشقا سۈرىلەرگە ئوخشاش خىتاب قىلىنغۇچىدا بەلگىلىك ئاڭ شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلماقتا. سۈرىنىڭ بۇيرۇق تەكرارى قۇل، ئېيتقىنكى، قۇل دەپچۇ، ئېيتقىنكى بىلەن باشلىنىشى، ئى مۇخاتاب، سېنى تەربىيەلەيمەن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ ۋە مۇخاتابىنىڭ دىققىتىنى ئۆزىگە مەركەزلەشتۈرىدۇ. بۇ سۈرە ئىنسان ئىرادىسىنىڭ كۆرۈنمەيدىغان ۋە بىلىنمەيدىغان نەرسە تەرىپىدىن ئەسىر ئېلىنىشىغا قارشى ئالاھىدە بىر مۇداپىئە ئۇسلۇبىنى كۆرسىتىپ بېرىدۇ. يەنى، رەببىڭگە سېغىن. بۇ شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئىنسانلارنىڭ جاھىلىيەتنىڭ يامانلىق تەڭرىسى چۈشەنچىسى بىلەن ئېڭىدا ئۆزلەشتۈرۈۋالغان شەيتان ۋە جىن تەسەۋۋۇرىنى رەت قىلغانلىقىدۇر. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، مەزكۇر سۈرە ئىجاد قىلىنغان ۋە ئىجاد قىلغۇچىنى ئەسىر ئېلىۋالغان قورقۇنچلىرىنى تەربىيەلەش بىلەن زىچ مۇناسىۋەتلىك. ئاللا رازى بولسۇن، گۈلچېھرە ھەدە. ئەلھەمدۇلىللا، ياخشى. سۈپەتنى ئاشۇرۇشقا تىرىشىمىز. ما يەردىكى گەپ، ئەمدى قۇرئاننىڭكى ئۇسلۇبىنى دەۋېتىپتۇ. قۇل، يەنى ئېيتقىنكى دېيىش ئارقىلىق، ئاللا بىزنى تەربىيەلىمەكچى ئىكەن. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆز ۋاقتىدا تەربىيەلىگەن بولسا، بىزنى بۇ قۇرئان ئارقىلىق تەربىيەلىمەكچى. يەنى بۇ سۈرە دەيدۇ، ئىنسان ئىرادىسىنىڭ كۆرۈنمەيدىغان ۋە بىلىنمەيدىغان نەرسە تەرىپىدىن ئەسىر ئېلىنىشىغا قارشى ئالاھىدە بىر مۇداپىئە ئۇسلۇبىنى كۆرسىتىپ بېرىدۇ دەيدۇ. قانداق مۇداپىئەلىنىمىز دېگەن ۋاقىتتا ئۇسۇلنى كۆرسىتىپ بېرىپتۇ مانا. يەنى رەببىڭگە سېغىن دەيدۇ. بۇ شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئىنسانلارنىڭ جاھىلىيەتنىڭ يامانلىق تەڭرىسى چۈشەنچىسى بىلەن ئېڭىدا ئۆزلەشتۈرۈۋالغان شەيتان ۋە جىن تەسەۋۋۇرىنى رەت قىلغانلىقتۇر. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، مەزكۇر سۈرە ئىجاد قىلىنغان ۋە ئىجاد قىلىنغۇچىنى ئەسىر ئېلىۋالغان قورقۇنچلىرىنى تەربىيەلەش بىلەن زىچ مۇناسىۋەتلىك. سۈرە كۆرۈنمەيدىغان ۋە بىلگىلى بولمايدىغان مەۋجۇدىيەتلەردىن قورقۇشنىڭ ئاللاھ بىلەن بولغان مۇناسىۋىتىدىكى ئاجىزلىقتىن كېلىپ چىققانلىقىنى ئەسكەرتمەكتە. كۆرۈنمەيدىغان نەرسىدىن، ئادەتتە ئادەم بىلمەيدىغان، بىلگىلى بولمايدىغان نەرسىدىن قورقىدۇ بەكرەكچۇ. بىلگەن نەرسىدىن قورقمايدۇ. شۇڭا بۇ يەردىكى كۆرۈنمەيدىغان ۋە بىلگىلى بولمايدىغان مەۋجۇدىيەتتىن قورقۇشنىڭ ئىنسان بىلەن ئاللاھ مۇناسىۋىتىدىكى ئاجىزلىقتىن كېلىپ چىققانلىقىنى كۆرسىتىدۇ دەيدۇ. يەنى بىز قانچە ئاللاھتىن يىراقلاشساق، شۇنچە قورقۇنچلۇق بولۇپ كېتىدىكەنمىز. سۈرە ئاللاھنىڭ كۆرۈنىدىغان ۋە كۆرگىلى بولمايدىغان، بىلگىلى بولىدىغان ۋە بىلگىلى بولمايدىغان بارلىق مەخلۇقلارنىڭ رەببى ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ ۋە مۇخاتابىنى بارلىق مەۋجۇدىيەتنىڭ يامانلىقىدىن پاناھ تىلەپ، رەببىگە سېغىنىشقا بۇيرۇيدۇ. قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق، مىن شەررى ما خەلەق. يەنى ئى خىتاب قىلىنغۇچى، يەنى خىتاب قىلىنغۇچى دېگەن سىز، مەن ياكىچۇ، ياكى بولمىسا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مۇشۇنى كىم ئوقۇغان بولسا، شۇ خىتاب قىلىنغان بولىدۇ. شۇنىڭغا سۆزلەنگەن بولىدۇ بۇ قۇرئان. بۇ 1400 يىل بۇرۇن سۆزلەنگەن، ئاشۇ ۋاقىتقا كېلىپ قالغان دەپ، تارىخسەلچىلەر دەيدۇ بۇ تۈركچىدە. بۇ دەۋرىمىزگە ياكى بولمىسا كەلگۈسىمىزگە سۆز قىلمايدۇ دېيىشنىڭ ئۆزى خاتا. ئانداق ئىش يوق. قۇرئان قىيامەتكىچە، مەڭگۈگىچە بىزگە سۆزلەيدۇ. شۇڭا ھېلىقى ھەدىسىمۇ بارغۇ، ساڭا ئىككى ئاگاھلاندۇرغۇچى قويدۇم. ئىككى ئاگاھلاندۇرغۇچى بار، مەزمۇنىنى دەپ بېرەي ئەمدى. بىرسى سۆزلەيدىغان قۇرئانى كەرىم دەيدۇ. قۇرئانى كەرىم بىزگە سۆزلەتمىسەك، ئۆزىمىزگىچۇ، سەن ماڭا سۆزلە، ئەي ئۇستاز، قۇرئانى كەرىم. مەن سېنى ئاڭلاي، تىڭشاي دەپ، كاللىمىزنى، زېھنىمىزنى ئوچۇق قىلىپ، قەلبىمىزنى ئۇنىڭغا ئاچمىساق، ئۇ سۆزلىسىمۇ باشقا بىر يەرگە سۆزلەيدۇ، بىزگە سۆزلىمەيدۇ. شۇڭا بىر نەرسىگە ھېلىقى قارشى تەرەپنى بىزگە سۆزلىتىش ئۈچۈن، يەنى بىز بىلىم ئېلىشىمىز ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئىستاكاننىڭ ئاغزىنى ياكى چىنىمىزنىڭ، پىيالىمىزنىڭ ئاغزىنى ئوچۇق قويۇشىمىز كېرەك. بۇنى مۇنداقلا دۈم كەلتۈرۈپ قويساق، ئۇ چاغدا بولمايدۇ. بىزنىڭكى ۋەتىنىمىزدە، مۇنۇ خوتەن كېرىيە تەرەپلىرىدە ئاشۇنداقتى ئەمدى. بىر يەرگە مېھمانغا بارغاندىن كېيىن، مېھماندارچىلىقتا چاي ئىچىدىغان گەپ. چاي ئەكەلگەندىن كېيىن چاينى ئىچىپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن ئەگەر ماندىن كېيىن چاي ئىچمەيمەن دېسە، ياكى بولمىسا مەن مېھمان، ساھىبخانىنى ئاۋارە قىلماي دېگەن ۋاقىتتا شۇ پىيالىنى دۈم كەلتۈرۈپ قويىمىز ئەمدىچۇ. ئۇ دېگەن گەپ شۇ، مەن چاينى بولدى دېگەن گەپ ئەمدىچۇ. ھەم سورۇنمۇ مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ، مەن ئاستا چىقسام بولىدۇ دېگەندەك مەنىنى بېرىشىم مۇمكىن. ئۇ تەرەپنى ئويلىماپتىمەن. ئەمما شۇ بىز بىر نەرسىنى ئۆگىنىش ئۈچۈن ئوچۇق بولۇشىمىز كېرەك. يەنى پىيالىنى ئوچۇق قويۇشىمىز كېرەك. دۈم كەلتۈرۈپ قويساق، ئۇ قويساقمۇ بىر نەرسىنىچۇ، ئۇ مەجبۇرىي قويغاندەك بولىدىغان گەپ. ئەتراپقا شۇ سۇ، ھېلىقى چاي ئېلىپ، ئۇسسۇلۇقىمىز قانمايدۇ دېمەكچى. ئەگەر ئۇسسۇلۇقىمىزنى قاندۇرىمىز دېسەك، قۇرئانغا شاگىرت بولىمىز، قۇرئاننىڭ تەلىبىسى بولىمىز، ئوقۇغۇچىسى بولىمىز دېسەك، ئۇنىڭ ئالدىدا تىزلىنىپ ئولتۇرۇپ، يۈكۈنۈپ ئولتۇرۇپ، ئاندا بولسا مەن ساڭا قەلبىمنى ئاچتىم، مېنى تەربىيەلە ياكى بولمىسا، مەن سېنىدىن بىلىم ئالاي دېگەن چاغدا، ئۇنىڭدىن كېيىن بىز ئۇنىڭكى مۇخاتابى بولىمىز. بولماي قالسا، بۇ ئاشۇ 1400 بۇرۇن دېيىلىپتىكەن، ئاشۇ چاغقىلا مۇناسىۋەتلىك ئايەت بۇ، بىز توغرىلىق ھېچقانداق بىر نەرسە يوق دېسەك، شۇ قۇرئانغا ئىمان ئېيتمىغان بولىمىز. ئۆزىمىز مۇسۇلمان، ئەمما قۇرئانسىز بىر ھايات بىزدە ياشانغان بولىدۇ ئەمدىچۇ. شۇڭا ئانداق قىلمايمىز، قېرىنداشلار. ئەگەر قۇرئان ماڭا نازىل بولسۇن، مېنىڭ ھاياتىمغا، ھاياتىمنى بەرپا قىلسۇن، ئىنشا قىلسۇن دەيدىغان بولساق، بىز ئۇنىڭ ئوقۇغۇچىسى بولۇشىمىز كېرەك، ئالدىدا تىزلىنىپ، يۈكۈنۈپ ئولتۇرۇشىمىز كېرەك. بۇ كىتابنى يازغان ئۇستازلارمۇ شۇ قۇرئاننىڭ تەلىبىسى، قۇرئاننىڭ ئوقۇغۇچىسى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ ئانالىز قىلىپ، بۇنداق قىلىپ، ئاندىن كېيىن بۇ كىتابنى يېزىپ چىقىرغانمىچۇ. شۇڭا بىر ئاسان ئەمەس ئەمدى. يازغاننى تەرجىمە قىلدۇق. باتۇر قېرىندىشىمىزغا ئاللا رازى بولسۇن. ئەمدى شۇ تەرجىمە قىلغاننى، بۇ كىتابنى ئەمدى بىز يەتكۈزۈۋاتىمىز، سۇنۇۋاتىمىز سىلەرگە. بۇ سۇنۇشنىڭ مەسىلىسىمۇ ئاسان ئەمەس. سىلىمۇ ۋاقىت چىقىرىپ تىڭشاۋاتىسىلەر، ئاللا رازى بولسۇن. سۈرە، ئەمدى بىزنى بۇ يەرگە ئەكەلگەن نەرسە باشقا نەرسە ئەمەس، شۇ قۇرئانى كەرىم ئەمدى شۇ. سۈرە كۆرگىلى بولمايدىغان، يەنى خىتاب قىلىنغۇچىغا كەلگەنتۇق، توغرا. يوقلۇق قاراڭغۇلۇقىنى يېرىپ، مەۋجۇتلۇق يورۇقلۇققا چىقارغان سەھەرنىڭ رەببىگە سېغىنىمەن. ئۇ ياراتقان بارلىق شەيئىلەرنىڭ شەررىدىن ئۇنىڭغا سېغىنىمەن، دېگىن. يەنى سۈرە كۆرگىلى بولمايدىغان ۋە بىلىنمەس مەخلۇقلار ئالدىدا ئاللاھتىن غەيرىگە سېغىنىشنى رەت قىلىدۇ. چۈنكى مۇشرىكلار جىنلارغا سېغىناتتى. قانچە بەك قورقسا ئادەمچۇ، شۇنىڭكى ئەسىرى بولىدىغان گەپ، شۇنىڭغا سېغىنىدىغان گەپ ئەمدى. شۇڭا ئاللاھتىن قورقسا، ئاللاھقا سېغىنىدىغان گەپ. ئۇنىڭ ئورنىغا، ئاللانىڭ ئورنىغا باشقا نەرسىنى قويسىڭىز، شۇ. شۇنىڭكى نېمىسى بولىسىز؟ قۇلى بولىسىز، ئەسىرى بولىسىز. سۈرە ئىمان ئېيتقان كىشىگە ئاللاھقا سېغىنىشنى ئۆگەتمەكتە ۋە تەنبىھلىمەكتە. ئىنسان نېمە ئۈچۈن رەببىگە سېغىنىدۇ؟ ئىنسان نېمە ئۈچۈن رەببىگە سېغىنىدۇ؟ ئىنسان پەقەت جىن ۋە شەيتانغا ئوخشاش كۆرۈنمەيدىغان ۋە بىلگىلى بولمايدىغانلار دۇنياسى سەۋەب بولغان ۋەھىمىدىن كېلىپ چىققان قورقۇنچلار سەۋەبىدىنلا ئەمەس، جاھالەت قاراڭغۇلۇقىدەك ئۆزىنى بىلەلمەي قالغان ئەھۋالدىمۇ رەببىگە سېغىنىدۇ. قاش تىرناق ئىچىدىكەن بۇ گەپ. قەلبىنىڭ ئەقىل بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئۈزۈپ تاشلاپ، ئىنسانلارنى بىلىمنىڭ ئورنىغا قورقۇنچقا، مۇۋاپىق بولغان نەرسىگە ئەمەس، مەخسۇس بولغانغا، مەنانىڭ ئورنىغا ھاياجانغا چاقىرغان دەم سالغۇچىلارغا ئوخشايدىغان ساختىپەزلەردىن ۋە ھەسەتخورلارنىڭ ھەسىتىگە ئوخشاش يامان تۇيغۇلاردىن پاناھ تىلەپ، رەببىگە سېغىنىدۇ. ھازىر رەسمىي پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ سىقىلغان ۋاقتى. ئەمدى بىلسەڭلار، ھەر يەردە زۇلۇم. ھازىر بەزى، مەسىلەن، دۆلەتلەردە سايلاملار بولۇندى. مۇسۇلمانلارغا ئىزىن بەرمەيمىز كىرىشكە ياكى بولمىسا ئۇلارنى قوغلاپ چىقىرىمىز دېگەندەك ۋەھىمىلىك گەپلەرنى قىلغىلى تۇرغاندىن كېيىن، سايلام بولغاندا، سايلامدىن كېيىنلا، مەسىلەن، كاناداغا كۆچۈپ كېتىمىز، كاناداغا كېتىمىز دەپ، ئەمدى كانادانىڭكى ھېلىقى مۇھاجىرلارنى، كانادانىڭكى نېمىسى، تاموژنا بەتلىرى خەلقنى ھېلىقى نېمە قىلىدىغانچۇ، ۋەتەنداشلىققا ئالىدىغان مۇھاجىرلار ئوفىسىنىڭكى، ئىشخانىسىنىڭكى تور بېتى قاتتىق كۆپ ئادەم ئىلتىماس قىلغاچقا، ئىشلەتكەچكە، كىرگەچكە چۆكتى، توڭلاپ قېتىپ قالدى ياكى بولمىسا كىرگىلى بولمايدىغان بولۇپ قالدى، بۇزۇلۇپ قالدى دەپ دېگەن خەۋەر چىقىپتۇ ئەمدى. بۇنىڭدىن ئەمدى مۇسۇلمانلارنىڭكى قانچىلىك ئەمدى ۋەھىمىدە قالغانلىقىنى مەن بىلگىلى بولۇشى مۇمكىن دەپ ئويلىدىم. مېنىڭكى ئانالىزىم شۇ. ئۇندىن باشقا ھەر خىل خەۋەرلەرنى ئاڭلاۋاتىمىز. كۈندە دېگۈدەك كۆچمەنلەر ئىدارىسى. كۈندە دېگۈدەك بەزى خەۋەرلەرنى ئاڭلاۋاتىمىز. ئۇنىڭدىنمۇ قورقىمىز. ۋەتەندىكى خەلقىمىزمۇ قورقۇپ ياشاۋاتىدۇ. دۇنيادا شۇ قورقۇتۇش ئارقىلىق بىر قورقۇ، ۋەھىمىنى پەيدا قىلىش ئارقىلىق ئۆزىگە يېقىنلاشتۇرۇش ياكىچۇ ئۆزىنىڭ گېپىگە ئۆگىتىشنى مەقسەت قىلىپ، نۇرغۇن تېررورلۇق ئەھۋاللىرىنى پەيدا قىلغان ياكى شۇنىڭ پەيدا بولۇشىغا زۇلۇملارنى قىلىپ، ئاشۇ يەرگە ئاخىرى شۇنىڭ قىستىغان ئەھۋاللار بار ئەمدىچۇ. شۇڭا ئەمدى شۇ قورقۇتۇش ئارقىلىق مېنىڭكىنى توغرا ياكى بولمىسا ماڭا تايانغىن، ماڭا سېغىنغىن دەيدىغان مۇشۇنداق بەتبەشىر ئىنسانلارمۇ بار ئەمدىچۇ. شۇڭا دەۋاتىمەن بۇ يەردە. بۇ يەردە جىنلارلا ئەمەس، باشقا ئۆزى خەلق ئەتكەن، ياراتقان نەرسىلەردىنمۇ دەۋاتىدۇ. ئاندىن كېيىن ئىنسانمۇ بار. مانا سۈرە كۆرۈنمەيدىغان ۋە بىلگىلى بولمايدىغان مەۋجۇدىيەتلەردىن قورقۇشنىڭ ئىنساننىڭ ئاللا بىلەن بولغان مۇناسىۋىتىدىكى ئاجىزلىقتىن كېلىپ چىققانلىقىنى ئەسكەرتمەكتە دەيدۇ. شۇڭلاشقا، سۈرە ئاللاھنىڭ كۆرىدىغان ۋە كۆرگىلى بولمايدىغان، بىلگىلى بولىدىغان ۋە بىلگىلى بولمايدىغان بارلىق مەخلۇقلارنىڭ رەببى ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ ۋە مۇخاتەبنى بارلىق مەۋجۇدىيەتنىڭ يامانلىقىدىن پاناھ تىلەپ، رەببىگە سېغىنىشقا بۇيرۇيدۇ دەيدۇ. قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق، مىن شەررى ما خەلەق. ئەي خىتاب قىلىنغۇچى، يوقلۇق، قاراڭغۇلۇقنى يېرىپ مەۋجۇتلۇق، يەنى يورۇقلۇق چىقارغان سەھەرنىڭ رەببىگە سېغىنىمەن. ئۇ ياراتقان بارلىق شەيئىلەرنىڭ شەررىدىن ئۇنىڭغا سېغىنىمەن دېگىن. سۈرە كۆرگىلى بولمايدىغان ۋە بىلىنمەس مەخلۇقلار ئالدىدا ئاللاھتىن غەيرىگە سېغىنىشنى رەت قىلىدۇ. چۈنكى مۇشرىكلار جىنلارغا سېغىناتتى دەيدۇ. سۈرە جىن، 6-ئايەت. سۈرە ئىمان ئېيتقان كىشىگە ئاللاھقا سېغىنىشنى ئۆگەتمەكتە ۋە تەنبىھلىمەكتە. ئىنسان نېمە ئۈچۈن رەببىگە سېغىنىدۇ؟ يەنى قايتىلاۋاتىمەن، مۇھىم نۇقتىلار بولغاچقا. ئىنسان پەقەت جىن ۋە شەيتانغا ئوخشاش كۆرۈنمەيدىغان ۋە بىلگىلى بولمايدىغان دۇنياسى سەۋەب بولغان ۋەھىمىدىن كېلىپ چىققان قورقۇنچلار سەۋەبىدىنلا ئەمەس. ۋەھىمىنىڭ كېلىپ چىقىشىدىكى سەۋەبنى دەۋاتىمدە ئەمدى. ئىنسان پەقەت جىن ۋە شەيتانغا ئوخشاش كۆرۈنمەيدىغان ۋە بىلگىلى بولمايدىغانلار تۈپەيلىدىن دەۋاتىدۇ. شۇڭا قورقىدىغان گەپ. شۇڭا بىر نەرسىنى قانچە بىلسەك، ئىنشائاللا قورقمايدىغان بولىمىز. قورقۇنچلۇق سەۋەبىدىن ئەمەس، جاھالەت قاراڭغۇلۇقىدەك ئۆزىنى بىلەلمەي قالغان ئەھۋالدىمۇ رەببىگە سېغىنىدۇ. شۇڭا جاھالەت، شۇ نادانلىق، شۇ نادانلىق. ئەگەر ئوقۇساق، بىر نەرسە ئۆگەنسەك، ئىنشائاللا قورقمايدىغان بولىمىز دېگەن گەپ. قورقۇتىدىغانلىما، چېگرىدا سورايدىغانلىما ياكى ئىشقىلىپ قورقۇتىدىغانلىما، تۇمىنىنى تۇتۇپ بېقىپ، مادەم بىر نەرسە بىلەمدۇ، بىلمەمدۇ دەپ يۈرۈپ، ئانداق قورقۇتىدۇ. شۇ ئەگەر چىڭراق گەپ قىلسىڭىز، قانۇننى بىلمە ياكى بولمىسا ھەر خىل نەرسە بىلمە دېسىڭىز، ئانچە بەك قورقۇتۇپ كەتمەيدۇ ئەمدى. ئۇنداق بىر ئەھۋال بار. قەلبنىڭ ئەقىل بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئۈزۈپ تاشلاپ، قەلبنىڭ ئەقىل بىلەن بولغان مۇناسىۋىتىنى ئۈزۈپ تاشلاپ، ئىنسانلارنى بىلىمنىڭ ئورنىغا قورقۇنچقا، مۇۋاپىق بولغان نەرسىگە ئەمەس، مەخسۇس بولغانغا، مەنانىڭ ئورنىغا ھاياجانغا چاقىرغان دەم سالغۇچىلارغا ئوخشايدىغان ساختىپەزلەردىن ۋە ھەسەتخورلارنىڭ ھەسىتىگە ئوخشاش يامان تۇيغۇلاردىن پاناھلىق تىلەپ، رەببىگە سېغىنىدۇ. ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. ئەقىل ئىرادىنى باستۇرغان ۋاقىتنىڭ، زەھەرلىك، زۇلمەتلىك بىر جاھالەت قاراڭغۇلۇقىنىڭ شەررىدىن ۋە تۈگۈنلەرگە دەم سالغۇچى سېھىرلەرنىڭ شەررىدىن ۋە ھەسەتخورنىڭ ھەسەت قىلغان چاغدىكى شەررىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمەن. يەنى، ئەقىل ئىرادىنى باستۇرغان ۋاقىتنىڭ دەيدۇ. ئاينداق بىر زامان بولسا، ئاينداق بىر ۋاقىت بولسا، ئەقلىمىز ئىرادىمىزنى يوق قىلماقچى بولغان ياكى بولمىسا بىھۇش قىلغان، زەھەرلىك، زۇلمەتلىك بىر جاھالەت قاراڭغۇلۇقىنىڭ شەررىدىن. ئۇنىڭغا پەقەت بىلىم بىلەن، ئىلىم بىلەنلا ئېرىشەلەيمىز يورۇقلۇققا. شۇنداقمۇ يا؟ ئۇمۇ شۇ بىزنى توغرا يولغا يېتەكلەيدىغان ھەقىقەت بەلگىسى. تۈگۈنلەرگە دەم سالغۇچى سېھىرگەرنىڭ شەررىدىن ۋە ھەسەتخورنىڭ ھەسەت قىلغان چاغدىكى شەررىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمەن. ئەمدى مۇشۇ سېھىرگەرمۇ قورقۇيمىز ئەمدى. سېھىرگەرنىڭ سېھىرى ھېلىقى نېمە قىلىشى مۇمكىن. ئەمما ما ھەسەتخورنىڭ ھەسىتى ئەمدى بىز تۇرمۇشىمىزدا بەك كۆپ ئۇچرايدىغان، بەلكى ھېس قىلالمايدىغان ھەتتاچۇ بەزىدە، بىر قانچە يىلدىن كېيىن ياكى كېيىن ھېس قىلىپ قالىدىغان. ھېس قىلغان ۋاقتىمىزدا دەھشەت ئېچىندۇرۇۋېتىدىغان، ئادەمنى تۈگەشتۈرىدىغان بىر ئىش ئەمدى. بۇ ھەسەت قىلغان ئادەم، بۇ بەكرەك تۈگىشىپ كېتىدۇ ئەمدىچۇ. شۇڭا بۇ ئەمدى ھەسەتخورنىڭ ھەسىتىدىن ئاللا ساقلىسۇن. بىر ئادەم بىر ئىشنى ياخشى قىلىۋاتقان بولسا، ئۇنىڭغا ھېلىقى، ئۇنىڭغا ئىلھام بەرمەستىن، ئۇنىڭ يولىنى توسۇۋالىدىغان، ئۇندىن كېيىن ئۇنىڭغا يامان گەپلەرنى قىلىپ، تىللاپ ياكى قورقۇتۇپ، ئۇنى يولدىن توسىدىغان، ياكى بولمىسا باشقا ئۇسۇللار بىلەن ئاشۇنىڭكى پۇتىغا چەلمەك ئېتىپ، ئۇنى يىقىتماقچى بولىدىغان مۇنداق ھەسەتخورلار بار ئەمدىچۇ. شۇڭا ئاللا ئاشۇنداق ھەسەتخورلارنىڭ ھەسىتىدىن ساقلىسۇن دەۋاتىدۇ. ئاللا بىز ئۆگىتىۋاتىدۇ شۇلارنىچۇ. مۇنداق ئادەملەر بار، ئاشۇلارنىڭ شەررىدىن ساقلان دەۋاتىدۇ. ئۇنى قانداق قۇتۇلىمىز ئۇنىڭدىن دېگەن چاغدا شۇ ئاللانىڭكى بىزگە بەرگەن بۇ كىتابىنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئارقىلىق ئۆزىمىزنىڭكى روھىيىتىنى، مانا قارىساڭلار، بۇ بىزگە بىر نەرسىلەرنى دەۋاتىدۇ ئەمدىچۇ. ئۇنىڭدىن قورقما، شۇنداقمۇ يا؟ دېگەندەك. ماڭا سېغىنغىن دەپچۇ ئاللا ئۆزىنى كۆرسىتىۋاتىدۇ. باشقىلارغا ئەمەس. مەندىن قورققىن، ماڭا سېغىنغىن، مەندىن پانا، نېمە، ئۇلار مەندىن تىلىگىن تىلەيدىغاننى. ماڭا پاناھلانغىن دەۋاتىدۇ. ئاللا مۆمىن ئۈچۈن بىردىنبىر ساغلام پاناھلىق مەركىزىدۇر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العظيم. ئەمدى بۇ سۈرە فەلەقتىن كېيىنلا ئارقىسىغا ئەگىشىپ ناس سۈرىسى كېلىدۇ، قېرىنداشلار. ئۇنى بىز ئىنشائاللا كېيىنكى دەرسىمىزدە بىللە ئۆگەنگۈدەكمىز. ئۇندىن كېيىن ئىخلاس سۈرىسى ئىكەن، ئۇندىن كېيىن نەجم سۈرىسى، مۇشۇنداق قىلىپ ماڭىدىكەنمىز. ھەممىڭلارنىڭكى مۇشۇ چىقارغان ۋاقتىڭلار ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. بۈگۈنكى دەرسىمىز، قېرىنداشلار، مۇشۇ يەردە تامام بولسۇن. دېمەككى، بىز ئاللاھقا سېغىنساق، ئاللاھتىنلا قورقساق، شۇنداقمۇ؟ ئاللاھ، يەنى باشقا نەرسىدىن قانداق قۇتۇلۇشنىڭكى قورقۇنچلۇق ۋەھىمىلەردىن قۇتۇلۇشنىڭ يوللىرىنى بىزگە دەپ بېرىپتۇ. بىز شۇ بويىچە ئىش قىلساق، ئىنشائاللا، ھاياتىمىز تېخىمۇ مەنىلىك، تېخىمۇ گۈزەل، تېخىمۇ مۇۋەپپەقىيەتلىك بولغۇسى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەگەر بۇ كىتابنى كۆرمەكچى بولساڭلار، PDF نۇسخىسىنى ئېۋەتىپ بېرىمىز ئىمېيلدىن. بىزنىڭ تور بېتىمىزدىمۇ بار. فېيسبۇك كىرىپ، تور كىتاب دەپ ئىزدىسەڭلار چىقىدۇ. بۇ تۈركچىسى. تۈركچىسىنىمۇ ئوقۇيمەن دەيدىغان قېرىنداشلار بولسا، تۈركچىسىنى ئېۋەتىپ بەرسەك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابنى كېيىن نەشر قىلىمىز، ئىنشائاللا. بەلكىم كېلەر يىلغا قېلىپ قالدى بۇ ئىش. بۇ يىل شۇ قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دەيدىغان باشقا بىر كىتاب بار. ئۇ ئىنگلىزچىگە تەرجىمە قىلىنغان. ئۇندىن باشقا نۇرغۇن تىللارغا تەرجىمە قىلىندى. بىز ئۇنىڭ خەنزۇچىسىنى تەرجىمە قىلىپ چىقتۇق. ئۇ كىتابنى باسىمىز. ھازىر شۇ باسقۇغا بەردۇق ئۇنىچۇ، باسما زاۋۇتتا. خەنزۇچە چىققاندىن كېيىن، ئىنشائاللا، ياپونچىسىمۇ مارت ئايلىرىدا چىقىشى مۇمكىن. بىر دوستۇم تەرجىمە قىلىۋاتىدۇ. ياپونىيەگە بارغان چاغدا ئاتايىتەن شۇ ئىشنى قىلىپ كەلدىم. ئوقۇغاچ. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرچىسىنى بىز 2 يىل بۇرۇن باتۇر قېرىندىشىمىز 1.5 يىل بۇرۇن تەرجىمە قىلغان. ئۇ كىتابنى بېسىشنى ئويلاۋاتىمىز، ئىنشائاللا. بەلكىم ئۇ كىتابتىنمۇ دەرس قىلىپ قېلىشىمىز مۇمكىن. 200 دانە مەسىلىگە جاۋاب بېرىدۇ. قۇرئان قۇرئان ئارقىلىق، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتاب. بۇنىڭدىنمۇ خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. يەنە بىر خوش خەۋىرىم بار، ئىنشائاللا. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بەشىنچى قىسىم كىتابىنى بىر ئاي بۇرۇن نەشر قىلغانتۇق. ھازىر كەمگىچە تەلەپلەر كۆپ. چەت ئەلدىكى قېرىنداشلارغا بۇ كىتابنى ئېۋەتىپ بېرىۋاتىمىز پوچتا ئارقىلىق. ئالدى كەينى بولۇپ تاپشۇرۇپ ئالغانلار بار. ئەمدى ئالتىنچى كىتابنىڭ خەۋىرىنى بەرسەم، بەلكىم 12-ئاينىڭ 15-كۈنىگىچە چەت ئەلدىكى مۇشۇ نەتىجىلىك ئۇيغۇرلاردىن 50 كىشىنى تونۇشتۇرغان ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى نەتىجىلىك ئۇيغۇرلار دېگەن كىتابى نەشردىن چىقماقچى. ھازىر شۇنىڭ تەييارلىقىنى قىلىۋاتىمىز. بۇمۇ خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەممىڭلارغا گۈزەل ھايات تىلەيمىز.